السلام علیکم، میں ہاں محمد راشد نیاز، تساں ݙیہدے پئے وے اپݨا یوٹیوب چینل ساݙا دیہات۔ امید ہے سارے ٹھیک ہوسن، خوش ہوسن، تگڑے ہوسن۔ اڄ دی ویڈیو ٻہوں ہی سپیشل ہے تے سپیشل آکھیا ڳیا ہے ویڈیو بݨاوݨ کیتے، تے میں وی ہک سپیشل طریقے دے نال بݨیندا پیاں۔ اڄ دی ویڈیو میرے نور شاہ تلائی دی ہے، نور شاہ تلائی آرا چوک تے ساری تہاکوں ݙکھیساں۔ تے ہک تاں اے آوݨ والے وقت کیتے ہی ہک محفوظ جگہ ہے، اس توں بعد محفوظ تھی ویسی ویڈیو، تاکہ آوݨ والے ساݙے نسلیں کوں پتہ ہووے، ساݙے ٻالیں کوں اتھاں کیا کجھ ہوندا ہے۔ تے ݙو دوست ہن پئے، ہک دبئی ہے، ہک سعودی ہے، انہیں آکھیا ساکوں ہݨ نور شاہ دا نقشہ ݙکھا، ہݨ کنج ہے۔ ہک 5 سال کولوں اتھے ہی مقیم ہے پیا، یعنی کہ اتھے ہی رہندا پئے، ہک 8 سال کولوں او پاکستان آندے نہیں پئے، یعنی کہ نور شاہ نہیں آندے پئے۔ تاں انہیں آکھیا ساکوں نور شاہ ݙکھا۔ میں آکھیا چلو ݙکھا ݙینا۔ اس ٹائم میں موجود ہاں بھاگل نہر دے اتے، کوں بھاگل آہدن۔ اے کئی زمانے ٻہوں وݙی ساری ہوندی، ہݨ چھوٹی جیݙی ہے پئی۔ اتھاں موجود ہاں۔ اے موری والے دو رستہ ویندا پئے تے ول میں نور شاہ ڄلدا پیاں۔ موری والے کولوں نور شاہ دی طرف ڄلدا پیاں تے میں ساری صورتحال تہاکوں ݙکھینا انشاءاللہ۔ ہر پاسوں تہاکوں سرسبزہ ہی سرسبزہ ݙیسی۔ تے سامݨے وستی چانیاں دی وستی ہے، ایکوں موری والا وی آہدن۔ تے 24 چک ہے، تے ایں پاسے 24 چک ہے، جس ٹائم میں موجود ہاں، تے ایں پاسے ہے 25 چک۔ ہݨ میں نور شاہ توں ڄلدا، تہاکوں نور شاہ دی ساری تفصیل ݙکھینا تے ݙسیندا وی ہاں۔ اس ٹائم میں موجود ہاں بھاگل، نور شاہ دے وچ بھاگل نہر دی پل دے اتے، نور شاہ آلی پل ایکوں آہدن۔ اتھاں اے جیڑھا رستہ ہے تلائی دو ویندا پئے، اے آلا جیڑھا رستہ ہے اے کھوکھے اݙے دو یا چوک منڈے دو ویندا پئے۔ تے اے سامݨے آلا رستہ نور شاہ دربار تے ڄلدے ہیں تے نور شاہ دی اے اس ٹائم دی جیڑھی ایݙو دی پروگریس ہے، اے سامݨے ہے مدرسہ عربیہ نور الاسلام تے اے ایہا کجھ ایندی ہے۔ اے ہے نور شاہ دا ہائی سکول۔ اے ٻہوں ہی قدیمی ہائی سکول ہے اور اس دے نال ہے قبرستان۔ سامݨے ڈاکٹر عاشق دی دکان ہے پئی، ٻہوں پراݨی، تے اے قبرستان ہے نور شاہ دا۔ تے ہݨ تہاکوں دربار دا وزٹ کروینے ہیں۔ اے ہے ساݙے دربار نور شاہ قلندر دے۔ اے دربار نور شاہ قلندر دا تہاکوں اندروں ہی وزٹ کروینا۔ تے نال قدیمی نور شاہ دا جیڑھا قبرستان ہے، او وی ہے۔ تے اے پلاٹ، اتھاں ٻال شال کھیݙدن۔ تے ایݙو سامݨے دا اے سارا کرائٹیریا۔ اے سارے نور شاہ دی دربار ݙیہدے پئے وے، اے اندرونی مناظر، اے سارے ماشاءاللہ۔ اس ٹائم میں موجود ہاں آرے چوک دے اتے۔ آرا چوک سٹارٹ تھیندا پئے رفیق آباد، اس توں بعد اے ہے حسنین مارکیٹ۔ حسنین مارکیٹ دے وچ اے سارا کجھ اتھوں دی جیڑھی ترقی ہے، اے تہاݙے سامݨے ہے۔ ہݨ مزید اڳتے ڄلدا پیاں موٹر سائیکل تے، ول تہاکوں ݙکھیندا ڄلساں کیمرے دے وچ کیا کجھ ہے۔ آرا چوک جیڑھا ہے تہاکوں ٹوٹل مکمل ݙکھینے ہیں۔ اس ٹائم میں موجود ہاں آرا چوک۔ آرا چوک جیڑھا مین ہے، آرا چوک دے اتے، اے میں مین جاہ دے اتے کھڑا۔ اے روڈ جیڑھا ویندا پئے پیر جگی موڑ دو ویندا پئے، اے آلا روڈ ویندا پئے سارا نور شاہ تلائی دو۔ اس توں بعد اے آلا روڈ سارا ڄلدا پئے ٹی پی لنک کوٹہ دو تے ہر پاسے۔ ہݨ تہاکوں پل تے ڄل کے ݙکھیندے۔ اس ٹائم میں موجود ہاں آرا چوک ٹی پی لنک پل دے اتے۔ آرا چوک، اے سامݨے ٹی پی لنک کینال، اے ہے کوٹ ادو روڈ ویندا پئے ٹی پی لنک والی پل توں۔ اس توں بعد اے والا روڈ پوادھ دے اتے، اے ویندا پئے ملتان دو۔ اور ایویں ہی سامݨے آرا چوک دو تے اے والا روڈ ویندا پئے تونسہ لیہ، ہیڈ تونسہ بیراج دو اتے۔ تے میں اس ٹائم ایں جاہ دے اتے موجود ہاں۔ ہݨ تہاکوں ݙکھینداں پیر جگی موڑ روڈ۔ آرے چوک دے اتے ہر جمعے دے جمعے لڳدے لنڈا۔ لنڈے دے وچ اڳوں جیڑھا ہے، جیویں لنڈا ہوندے ہک حساب نال اڳتے ہے، اتھاں عورتاں موجود ہوسن۔ میں اڳتے نہیں ویندا، تساں ݙیکھ گھنو اتھاؤ۔ تے لنڈے دی شروعات دے وچ جیڑھا میلہ شروع تھیندا پئے سمجھو، اے ہن سئیں بیج، بھرا بیج وچیندے ٻیٹھن نال مرچیں دے۔ ایکوں کیا آہدے وے، مرچیں دی کیا ہے؟ پنیری۔ پنیری مرچیں دی تے نال اے ہے پیا کݨ۔ کݨ ہے نا وصلیں والا؟ کݨ۔ کیویں روزی شوزی صحیح بݨ ویندی ہے؟ اچھا، آرا چوک دے اتے، ملتان روڈ دے اتے، اتھاں ہی ہک بھرا ایویں لئی کھڑن تے ایویں نال سریہیں والی پنیری وی ہے، یا نرسری آکھو یا سریہیں دا بیج آکھو، اے وی وچیندے کھڑن ݙوہائیں کنارے۔ اڳتے عورتاں ہن، میں نہیں ویندا۔ اتھوں ہݨ ڄلدے پئے ہیں سدھا پیر جگی روڈ دے اتے۔ میکوں ݙر ہی لڳدے کتھاں او پچھوں آ کے ہیوی ٹریفک چا ہی نہ گھنے۔ ہݨ ڄلدے پئے ہیں پیر جگی روڈ تے، تہاکوں پیر جگی روڈ تے تھئی ہوئی جیڑھی ترقی ہے او ݙکھیسوں۔ اے ہے سئیں پیر جگی روڈ۔ میں تہاکوں جیویں ویڈیو ݙکھائی ہے، امید ہے تہاکوں پسند آئی ہوسی، سمجھ لڳ ڳئی ہوسی۔ تاں ایویں ہی آوݨ والے وقت جلے تساں ݙیکھسو ول سمجھ لڳ ویسی۔ اس ٹائم میں بٹھے کولوں اڳوں تے اتھاں آہدن گٹیاں آلیاں دکاناں سمجھو یا پٹھاݨے والے آرے سامݨے۔ اتھاں آ کے رکیا کھڑاں۔ اس ٹائم اتھاں ایہو کجھ ڈیولپمنٹ تہاکوں ݙسدی پئی ہے، نظر آندی پئی ہے۔ تے اڄ والی ویڈیو امید ہے تہاکوں سمجھ لڳ ڳئی ہوسی، کافی ہے۔ وادھا گھاٹا ہوئے تاں کمنٹ لازمی ݙساہے۔ میں اڄ ویڈیو اتھیں اینڈ کریساں، وت ملسوں ٻئی ویڈیو۔ ٹاٹا، بائے بائے، اللہ حافظ۔